چی اکشن کده مثلا. آمدی بخیر؟ بخیر. دوستا عزیز سلام، خدا کنه خوب جور صحتمند سر حال باشه. بیل اول او سلام کنه. دوستا، ما امدم خانه آتیم، بیخی مامای نینو. خانه مامای نینو امدم. دیگه مامای نینو خدا شکر روش کدم، جور بودن، کلگیشی سر حال بودن، خوش آرام باشن همیشه. حالم دوستا رایی طرف مینگه آردیم قد مرتضی بری آجه نینو ر بیر از مینگه. هم چکر. هم چکرش نه؟ هم چکر موری دیگه، نینو ر چکر موری، هم آجه نینو ر بیر. بله. دوستا سلام، خدا کنه که خوب و خوشحال باشین و شما هم یک فضای بهاری و قشنگ سرصدای طبیعت داشته باشین. بور بیشی، بریم تر بیشی که یخ نه که چری. خداحافظ دیگه. آبل رضا سلام بود کلگیش. خداحافظ. خیر کنی که او گرم آوردی بنده من. بریم بخیر. بخیر. خب. برکت. برکت. کش کنم میرم باشه تو. نه، خود کن بهتر. خب. نینو میره خم خواه، ما فهمید خون مامای خم آدم، خون مامای خم پس رفتم. خداحافظ دیگه. بلرزا. چقدر خوب سرسبز شده نه؟ دوستای عزیز، بعد از تقریبا یک ماه بارندگی دیگه بخیر آفتابی شده هوا و فضای بهاری هم خوب قشنگ. باش که مرغ تای پای نکنه. توانیش زخم میدی. باش تالی ما می آخر گرمی یخ کنم. زی آو یخ کم منی و درم. دوستا ما سگ ده بیخم بود، کمر درد خورده ما چی. قدر کچه بدنمود شده نه، اگر از ریزگیگی شاید چی بودم کمینجی بود، خو قدر ما ده بیخش وقت تیر نگم، ترس خورده ماشی. دوستا امروز که استه بخیر به خوبی چلوم نینو بود دیگه. امروز بخیر چلومش پوره شد، 40 روزه شد دیگه. به همون مناسبت آتیشی تصمیم گرفته که آردیم یک چکر بر کنه از خانه. برد آردیم چکر دیگه، هم چکر گشته گشته بری آجیش هم بیری که دخ شد پوشتی. زنگ زد، بیتابین کرد بیچاره که باین مار ببین که ما یک پشت نوسه دخ شدم دون دیگه. نوسیم بخیر چلومش پوره شد دیگه. بخیر بعد از این فکر کنم محمدی کدام برنامه داشته باید دیگه نه؟ بله دیگه، گوره موره بندازنه. همو برنامه‌اش بود، منتظر چلوم بود، همو برنامه را دیگه. به همو خاطر احمدی هم تصمیم گرفتم به طرف چکرم بری دیگه. بخیر آبیم رم بیر خیلی بس که دخ شده. آره بخیر دیگه. دوستای عزیز، امیدوارم که شما هم خوشحال و صحتمند باشین و بیننده ویدیوی ما باشین. خدا را شکر 40 روزنگی نینو پوره شد. مقصد یک چیزی خیلی جالب، همی ماتیار از مو که دمی موتر می‌رسه دیگه ما ایر بیدارش ننم دیگه، از غغ پغزی این ده موتر که می‌رسه دیگه ای دیگه صدایش نمیشنویم، ما چون که چی رقمه. چی، مرتضی بخیر ببریم امروز طرف مینگه خو. همی و یه و نارامی و نارام خوابی، کل نارامی های ماتیار بخیر ده مینگه جای خورتک می خود نو بای. این ده ای بین مینگه چیز گناه ده؟ سر آدمایش پرتن نه، خیر سر سنگ چویش پرتن. خب، شوخی کدم، شوخی کدم. انشالله که خلاص دیگه. بیچاره اون سالا خوشه. چقدر منظره قشنگ مه. چوبی بالا. آره. دوستای عزیز، سوچوب بالا رسیدیم دیگه، طرف مینگم بودیم پشتی آبیم. نینوی من خدا را شکر، هزار بار خدا را شکر، 40 روزنگیش پوره شده بخیر. ای که آبی خر چه قصه زیاد کده، اوش باشه برای بعد. خیر خواه دوستای عزیز، اگه نه که نینو رم بلده شمو نشو می‌دادی دیگه. سایلا تبال دوستا نینو روش نکدنه رویش از نزدیک. خیر، شوخی نکو دیگه. دوستا جور باشه. آره، دوستا جور باشه، دوستا سلامت باشین دیگه. سایلا تو بعد از تولد امزمی ماتیار دیگه نشانی نکدی بنظریم نه؟ نه. بیا تو چیز کو؟ آره تو بگر. چیکم کنیم، اول او رو بغل کنم یا؟ اول تو بیا نونور بگر از خود. تو بیا بیشین، چی ما نونور ده بغل کنم دی؟ صحیح. مره بغلیم. بسم الله. دروازه خو بسته کو، خیر کنی. بسم الله، ده بخیر. تو یادم رفته شه؟ نه، یاد خو نرفته، بعد از خیلی دیر میشی دیگه، نه؟ بعد از 40 روز. بسم الله. بریم بخیر. بسم الله. آدم که چیز رو یاد گرفت دیگه 40 روز که هیچ سالم تیر نه یاد آدم نموره. خوب شده، سرکارم کار کردن، نه؟ آره، سرک کار کرده، خیلی خوب شده. قبلا او قدر خراب بود که یعنی از این کدال بر می‌شد ده او کدال تا می‌شد، از این کدال بر می‌شد ده اوش تا می‌شد. اما خراب بود که نم پیاده از یک دوری خوبتره. آره، واقعا هم رقم بود. راه رفته هیچ نمی‌شد. بارندگی‌ها. خب، بسیار خوب. دوستای عزیز، باقی ویدیو از ما رو بیننده باشین. امیدواریم که خوشحال باشین و سلامت کنار فامیل خو، یک چای و تنقلات رو همونطور دانه دانه پرتک ده ویدیو از ما رو بیننده باشین. بخیر. دوستان، وقت شده کمک که رقم تاریک مایه، نه؟ مثلا چیه؟ دوستای عزیز، این آبله تبرنگه متاسفانه سرخ تا بال کار نگرفتن، خیلی خرابه دیگه. هوا کم تاریک شده، اگه نه قدر قشنگ سرسبز شده که سرسبز شده دو دور که خوش آدم باید. گندما بخصوص خوب شده. با وجود که سرسبزی خوب کامل تکمیل نشده 100%. این ماشاءالله دی گندما. دوستا، اون قیتا خو روز بود، حال یک سلام شبانه خدمت با سعادت شما عرض شنه. رفتیم در منطقه بلغوی مینگه، آبیم رو گرفته آمدیم. حال سم سید چوکی پیش نه خم درود مویه خط تسبیح خو. همه ولی دوستا سلام نداری؟ پشت سعی کنم مقصد زو آ نشقه. یا اگه چیزی ما بگیرم. ما اگه تو بگیری که لافتر. یک دقیقه که ما هم از موترانی نمنم. نه، نه، نکن موترانی، موتر استاپ کن. سبز موتر که اینجا. شما مستن. دوستا سلام، خدا کنه که جور باشید، خوش خوشحال باشید. دیگه مو بچه کاکای ما آمداد اینجا، من تشنیش رفته دی. دیگه کی مرتضی جان قنجقه خاتون قد بچه خنده درای ما. با امیر بیا خانه بری دیگه، شاو شده دیگه. روزم ده چک بودم، قدسکی برم مثلا سمسایگو پیداش نه. قنجقه گو خس بسا سلیق دقیق رفته ده بازار. این مرتضی جان خوش ده قنجقه بچه قد خاتون خنده دیگه، نیال سن طرف خانه موری بخیر دیگه. شاوم چند بجه شاوه کی؟ 2 میشه دیگه ری. 2 بجه شده بیخی؟ پورا 2 شده ری. ای بابا ای. خو خیر، چکر شاو هم نگشته دی. دیگردی. و نه، نه، نه. نه، آرام حالی. فعلا آرام. خو، خدا رو شکر. این دیگه قند عاتق یک عادت جالب داره که بور شد. یک رقم آرام. ما چی می‌کنم؟ خانه هیچ چیز تابش خوش نیه دیگه. چی مشکله بچه؟ خانه نه کهیک نه سرخاک. بچیم که چی رقمه دیگه. پیغامی نداره دیگه. خب، بسیار خوب. بسیار خوب. بخیر بریم دیگه. ری، به امید خدا. ما دیگه تو ویدیو بگر، اگر گفتنی داشتی بلدی دوستا بگی. بابا یک چیزی گفتنی داشت بگی. ما خو گفتنی خاص ندارم. شما اگر ندارین؟ نه دیگه. یک گفتنی نداره دیگه. دوستا رو خدا نگاه کنه، خدا حفظ داشته باشد دوستا رو دیگه. مو رای دیگه بخیریت بوری دیگه. شاو هم استه. انشالله بخیر موری. موتران شما که ما شما رو ضمانت میدیم. موتر هم خدا رو شکر خوبه. خدا رو شکر. از کل جایش مطمئنیم دیگه. ملاز جان دوشنا دیگه، انشالله چیزی گپ نیه دیگه. ده ساعت راه خسران نیه. سلام علیکم. بخیر باشین، بخیر باشین. دیگه دوستای عزیز، سلامت باشین. تشکر از اینکه ویدیوهای از مو رو بیننده این. تشکر از حمایت های شم. باز هم نظرات، انتقادات خود در قسمت کامنت از ما شریک کین. یک دنیا ممنون از اینکه عضو فامیلی بزرگ از ما هستین. بی بچه هم فهمه و شمو گپای شم دیگه خلاص. نه دیگه. خدا حافظ دیگه، وقت شم خوش. ما خدا حافظ، وقت شم خوش. از طرف از ما همچنان دوستای عزیز، خداوند یار و نگهدار. از یک طرف شاو دیگه، هیچ جای فهمده نمیشه دیگه، اگه نه که منظره زیبای مینگر شما نشو دیده مو رفتیم. بازم خوب سبزیه دیگه. بازم به هر صورت خیر، سم ای بلده شما دوستا باز ویدیو می‌گیریم، شما رو باز نشو میدی. مینگه زیبا رو امسال خدا رو شکر آو شده، هزار بار خدا رو شکر دیگه. شاو شم خوش، خداحافظ، خداحافظ. دیدگاه سر سه پا استاده، بر دفعه سه امرم خداحافظی کنی.